سلامكم يبصح أبستفلا ليكون عالمنا تركبوا خبركم تخطتلتنا كم يتغنيو ناصنات إيرترا كون مقبر كندي مسجدلاتي تحليفو نقسنتهم زي تقوق يحتي بمغفال دما ازلومي نستمقرو زلنا ناصنات جهد كخون كيلو زلنا يقنيات حدا خابتي هزبا قنبار نودو وايد كتما متصواع كابيت صلاتي حران موصع بزكايدو سرحيت كتما متصواع استحررت له ورحينا زلنا كابز قصيلنا مبار نزي تاريخاوي إيوان تزانتو ناي مودأتا دبداب زرستا ببينيام قبر غدان استدرست حتى أرزانتا نقرب لكم كان وترو أقدمنا كومنت شير لايك كومون سبسكرايب مبار أيترسعنا بلنا نامولو تحستو تزانتا نسكركم حريقهم نمرع زخونة متأمتي زملنا خقبرو كاب زفقد غزيات حليفو نبرام أميدا إيرترا بزنا هزبا قنبار نمرع حنقي مسرت بزحات إيرترا أنت غالستي أمر عندر عنك بطحو عدل تفتير لهم نبرام اتبسالح ورار زفلت شوعي ورار أما جمرتا صمون ورحت قمتي شحنت شعتا ميتن سمانين حموشان تمكيتو زفيلو نبرام سراوي درق أما مدرخو يسعر كم زنبرة فتيمو يسوتو أي نبران بتوم أبستفر لي عودة خينات ورارات زخسرهم زنبرة سراويتو قد خمزي بلو دما كتردا تخل جقنا بجح حفاش نسلح رنتنا تنتن كسابتاز فتوى هيوتو مسواتي يغفل قلن أب علامة زي بلو حشوية نايكوينات تسخديتو دومو كنتو دم كلبو خينو يترف حاكيهم بقار وق ناي تاريخ محرس يقبهال تلاقي أبشحنت شعات 286 تدخيمو سلز نبرة تورقاش كينات انتزي كوينو ورار زبها لاي كبران عقم سلزي نبرو قزيخ شمت عقمو خط أنا خرنيروام هزباو سراويت أب دفاع مخعاتن أما أتوتن تسميدو نبرة أما وداتا نايز عمت الزنبارع حانتي زايد التبهال مجزات زمررا نقستي ناميدا زوردت زايد أبزبا قنبار دحر قبو بوليتيكان وتهدراون تعليم وصدا أبحانتي سعر قايم ود قايم زبهال زئززا مسرح كم تواقعت سراوي تمدبت إزاوي زاريت حنق أطيب قالبات عكوينا كم توم كالوت ناميدا إرترا زوردو زنبرو تقارلتي بتماساسالي كاب كتمابات استسلفت بتسيتيام اتاود قايم زنبرا أحدو بفلاي دما اتاقانتا أبوزح عودة خينات استساتفت أب استفلالي عودة خينات استرباربتن بدمت استوكوس بومباتاتن نيبالاتن لحظة بلت قانتا نبرت إذا أحدو ولوكا أبشت شي ورار أبتتسألعي كيح كخوب زمتشا سيمو نتنخلت عامت وفريز قبرلو أبتفولي حيلي أخدتيلو نبرتا وقالسي هزب إيرترا نسورة إيرترا حنسابن حوارن كتف زقبر ورار إذا أحدو بفلاي قادا اتا مسرع ودقايم تهاسيا نبرت يقداس ثورة إيرترا كان ورقي أب حاويس تسحلو أب عادو خيناتنا تمكرو زخدو تقالستي كام مفرايقن عدو وعيلو زي فلت نبرام من البات أبزهم موتزي مفرايق وقارت انتزي كوينو كم عسان متفاء بحر من صفز عينوتو يقلل متبهلم مخنياتو ثورة إيرترا كسامود أتاقو عزو كبتصح أنكيدو تلعيلو سلس نبرام لكعيو أبشد شي ورار أبتنتيس عن كلتن معالتات زغطسأله وفريق يحكو خب زمتشا بزحات تقرلتي سلسة سوونا إيو معالت سماعتات استعوجا مسواتي وكحرنتيو إذا خلو ورارات مسحالفان بقريا اتأهدو أبتزاماديني سلام كونتاتن كلا زايد أمود أتاش حنت شعات 286 أم مسرع ودقايم ستت أنبرت إذا تقالاسيت أم مسرعم كتمدبن جناءتو كتبلن كلا يوم اتوم دق مسرعة كاب سمان زمت أطبوتان تبقيسوم زيزو قالبات عزبل ساوقوازر عموا يقرميو ناي سورا بحلي ناتو سارت حيزي زغطسل سنبرام تقرلتي أبكينات وعيلوم سواءاتهم كبيروم نابت بفليك الديز سعسعلو قايلا إيساقروم شرك أن سحاقن قم نقرن وقعن نقفيتا نفس نقفيتا كوتاس
ኩሉ ነገር ብሰውራዊ ኸብሪ ዝተጎበይ ዝነበረ ኣብ ሜዳ ከም ልምዲ ብሳጓ ምጽዋዕ እውን ዝተራዕመ ነገር ነበረ ብዝኾነ እቲ ኣብ ሰሓል ዓሪዱ ዝነበረ ሰራዊት ኣብ ተዛነ ስለ ዝነበረ እምበኣርዩ ኣብ ምኹዓት ድፋዓትን ማእተቱን ተዋፊሩ ዝነበረ ኣብዚ መድረኽ እዚ ዚዙ ዝጠበቐታ ጓልባፅዕ ተጋዳሊት ድሮ ብልዑል ሰውራዊ ወኒ ኣብ መሳርሒ ህዝባዊ ሰራዊት ተጸንቢራ ነበረት ዚዙ ጓልባፅዕ ናይ ውግእ ተመክሮ ዘየሕለፈት ሓዳስ ተጋዳሊት ነበረት ነቲ ሰውራ ጥራይ ዘይኮነ ወላ ነታ መስርዕ ወድጋይም እውን ከይተረፈት ሓዳስ ተሰላፊት ነበረት ዝኾነ ተጋዳላይ ናብ ቃልሲ ምስ ተጸንበረ ብዝተፈላለየ መስርሕ ምስ ሓለፈ እዩ ናብ ቃልሲ ዝጽንበር ውዱብ ውፉይ ዕጡቕ ዝብል ኣምር ምስ ሓለፈ ተቓላሳይ ይኸውን በቃ ኣብ ቁራዕ ናይ ቃልሲ ይጽንበር ተጋዳላይ ድማ ይበሃል ምስ ግዜ ኣብ መድረኹ ምኩር ተቓላሳይ ክፍጠር ግድን ናይ ቃልሲ መስርሕ ይኸውን ኣብ ህዝባዊ ሰራዊት ካብ ነፍሲ ወከፍ መስርዕ ክሳብ ዝለዓለ ኣካል ስሙር ዝኾነ ኣካይዳ ምኽታል ንቡር ሰውራዊ መስርሕ ምንባሩ ዝፍለጥ እዩ ፖለቲካዊ ትምህርቲ ማእቶት መኸተ ገድሊ እውን ከም ንቡር ተራዒሙ ነበረ መስርዕ ወድጋይም ንዝሓዳስ ተጋዳሊት ከሕንቀቕዋን ተመክሮኦም ከካፍልዋን ካብ ምውዓል ድሕር ኣይበሉን ሙሉእ ስማ ዛይድ ስዒድ ኑሩ ሕሴን ትበሃል ኣብ ወደባዊት ከተማ ምጽዋዕ ተወሊዳ ዝዓበየት ዛይድ ስዒድ ናይ 12 ክፍሊ ትምህርታ ብምቁራጽያ ናብ ዝሰውራ ተሰሊፋ ሓደ አንዳርጋቸው ዝተባህለ ሻለቃ ኣባል ሓይሊ ባሕሪ ትምህርታ ከምህራ ኣይከኣለን እዛ ወይዘሪት ገና ጓል 19 ዓመት ጎርዞ ስለ ዝነበረት እቲ ሻለቃ ብጽባቐኣ ተደሪኹ እንተ ዘይተመርዓኽዋ ብምባል ኣሻፈረና በለ ክደርፍ እዩ ዝውዕል ዝነበረ ሕሉፍ ሓሊፉ ሻለቃ አንዳርጋቸው ትምህርታ ኣሰናኺልዋ ከይኣኽሎ ምእታው ምውፃእ ስለ ዝኸለኣ ብዘይንቡር ወተሃደራት ኣኸቲሉ ክዝርፋ ምዃኑን ብተደጋጋሚ ይፍክረላ ነበረ ሕሉፍ ሓሊፉ ንወለዳ ክምርዓዋን ተዘይፍቂድኩምለይ ኣብቲ ትመሃረሉ ቅርዓት ናይቲ ቤት ትምህርቲ ተረሽና ክትረኽብዋ ኢኹም እናበለ የፈራርሖም ነበረ ነገራት እናኸረሩ ናብ ጥርዚ ምስ በጽሑ ድማ ኣቶ ስዒድ ኑሩ ሕሴን ብተግባራት ናይ ሻለቃ አንዳርጋቸው ስለ ዘይተሓጎሱ ካብ ጓለይ ንዓኻ ዘመርዕዋ ክሳደይ ነኻራ ንዝብእ ምሃብ ሕሸኒ ካብ ጓለይ ትረኽባ ሑፃ ባሕሪ ወይ ከዋኽብቲ ሰማይ መቑፃር ይቐለካ ኢሎም ብትሪ ስለ ዝተቃወምዎ ብፖለቲካ ኣሳቢቡ ንስካ ተሓባባሪ ናይ ሻዕብያ ኢኻ ብፎቶት ዓቢካ ብህንብጢት ክትበኒ ኢኻ ደደብ ጽናህ ኣንታ ወንበዴ ንኣካስ ኣብ ዝረሽነ ኣብ ባሕሪ እንተ ዘይደርብኹካ እቲ ተሪ ልበኻ እንተ ዲህንካ ከርእየካ እየ ብምባል ሃንደበት ሽጉጡ ካብ ማዕንጥኡ መሺቱ ብምውፃእ ኣብ ውሽጢ ባፅዕ ኣብ ቅድሚ ደቁን ሰበይቱን ነቶም ብህይወት እንከለኹ ጓለይ ንዓኻ ሓርገጽ ኣይመርዕወካ ነኢሎም ዝሓንገዱ ኣቦይ ስዒድ ኑሩ ሕሴን ረሸኖም በዚ ዝሓረረት ዛይድ እምበኣርያ ገና ብንኡሳ ንኹሉ ትፈትዎ ነገር ረጥሪጣ ንስለ ፍትሒ ናብ ቃልሲ ዝተጸንበረት ሜዳ ኤርትራ ድማ ቃልሲ ናይ ውፅዓት ስለ ፍትሕን ሓርነትን ዘእንግድ መድረኽ ብምንባሩ ብጽቡቕ ተቐበላ ብኸምዚ እምበኣርያ ኣብ መስርዕ ወድጋይም ሀ ብምባል ገድላዊ ህይወት ከተሕልፍን ክሳብ ናይ መወዳእታ ከተብጽሖ አንቂዳ ዝነበረት ዛይድ ስዒድ ከም ኤርትራዊት መጠን ናይ ገድሊ ህይወት ጽንኩር ምዃኑ ካብ ማንም ዝኾነ መግለጺ ዘየድልያ ጉዳይ ምዃኑን ብኣግኡ ዝተረድአቶ ነበረት እንተኾነ ብዕላማ ስለ ዝኾነ ክትምክቶ ጥራሕ ዘገድድ መድረኽ ዝነበረ ዚዙ ጓልባፅዕ ትግህትን ሕውስትን ስለ ዝነበረት ኣብታ ሓይሊ ፍትውቲ ክትከውን ግዜ ኣይወሰደላን ብፍላይ ኣብታ ሰዓረ ጋይም ዝመርሓ መስርዕ ንኹላተ ኣባል ካብ ትግሃታን ኩትር ናይ ስራሕ ባህሪያን ተወፋይናታን ካብ ክገብር ኣለኒ ዝነቅል ኣወንታዊ ኣተሓሳስባን ተግባራታን ካብ መስርዓ ሓሊፋ ጽልዋ ሓዲራ ነበረት ብፍላይ ምስ ሰዓረ ሓላፍ መስርዕ ጽቡቕ ክወሃሃዱን ኪነ ሰውራዊ ፍቕሪውን ናብ ሕውነታዊ ፍቕሪ ከምኡ እናበለ ጽቡቕ ዝምድና ክፈጥሩ ዕድል ረኺቦም ነበሩ ኣሻቡውን ኣብ ነቐፌታን ነፍሰ ነቐፌታን ክወድቁ ጀመሩ ብዙሕ ግዜ ሰውራ የላል እምበር ኣይማኑን ክበሃል ይስማዕ እዩ
ምፍልላይ ብመስዋዕትን ብተኽሊጥን ማለት ብምቕያር ቦታን ኣብ ግምት ብምታው ዝተባሃለን ዝጸንሐን እዩ እዞም ብጾትከ ብኸመይ ክቕጽሉ እዮም بعابيو اتقند علامان ميدا موصيኦም أشون كايدو እዞም ሰውራውያን ተቃለስቲ ብልሓቱ ማንም ገርሂ ዝፈልጦ ርዱ ዕላማ እዩ ዝኾነ ኣብ ሰውራ ዝኽሰት ፍቕሪ ብዝምድና ይዝሳዘም ብዝኾነ እቲ መስርሕ ናይ ቃልሲ ከምዚሉን ሓለፈን ከሎ ገና ኣብ ዝምድና በፂሖም ከየማእከልዎ ዛይድ ኮርስ ማለት ስልጠና ናይ ኣጋር ሓኪም ክትወስድ ስለስተሓሬት ናብ ደጀን ተሳሕበት እቲ ስልጠና ንንውሕ ዝበለ ግዜ ነበረ ካብታት ፈትዋ መስርዕ እቲ ምፍልላይ ንንውሕ ዝበለ ይኸውን መስርዕ ሰዓረጋይም ከም ስድራኣ ስለ ዝነበሩ ክሳብ ናይ ኣጋር ሓኪም ትምህርታት ትዛዝም ብጣዕሚ ክትናፈቖም ጀመረት ብፍላይ ወድጋይም ካብ ዝኽሪ ሓሳባታን ካብ ምስላ ዒንታን ከየባተኸት ክረኣያ ይውዕል ስለ ዝነበረ ብፍሉይ ክትዝክሮ ትውዕል ነበረት መስርሕ ህይወት ገድሊ ብኸምዚ ይሓልፍ ነበረ ፍቕርን ኩናትን ድማ ወትሩ ኣብቲ መስርሕ ይሕቆኑ ነበሩ ህይወት ተጋዳላይ ኣብ ኩሉ መዳይ ብዓንኬል ጅግንነት ዝተኸበበ ነበረ ከም ተወሳኺ እዚ ዓንኬል ጅግንነት ሓርበኛነት መኸተ ተጻዋርነት ሓድነት ቃልስን ሓርነት ቃልስን ናጽነት ከምኡውን መስዋዕቲ ዝብል ኣምር መሊእዎ ነበረ ህዝባዊ ሰራዊት ኣብቲ እዋነቲ ድሮን ኣብ ናይ መጥቃዕታት መድረኽ ተሰጋጊሩ ነበረ ሓያሎ ከተማታት ካብ ኢድ ጸላእቲ እናመንዝዐ ክሕረራ ጀሚረናሉ ዝነበረ እዋን እዩ ህዝባዊ ሰራዊት ብፍላይ ነቲ ሰራዊት ኢትዮጵያ ዝምክሓሉ ዝነበረ ናደው እዝ ምስ ደምሰሰ እዩ ብዘደንቕ ቅልጣፈ ናብ ናይ መጥቃዕቲ መድረኽ ዝተሰጋገረ ዛይድ እውን ከም ካልኦት ብጾታ ድሕሪ ስልጠና ናይ ኣጋር ሓኪም ምዝዛማ እታ ናይ ፈለማ ተሞክሮኣ ኣብ ዝህሞት ነበረት ድሕሪ መጥቃዕቲ ናደው ክሳብ መፋረቕ 1988 ኣብ ግንባር ከረን ኣብ ልዕሊ ጸላኢ ከቢድ ራዕድን ክሳራን ዝወረደሉ መድረኽ ተበጽሐ ንጸላኢ ንምድንጋር ተባሂሉ ድማ እታ ዛይድን ወድጋይምን ዝነበሩ ኣሃዱ ናብ ኣሶሳ ዶብ ሱዳንን ኢትዮጵያን ናብ ዞባ ወለጋ ብምውፋር ናይ ወፍሪ ስግረዶብ መጥቃዕቲ ክፍጸም ክኢሉ ነበረ ኣብቲ ግዜቲ ብዙሓት ሰፋሕትን ምጥናትን ኩናት ይግበሩ ስለ ዝነበሩ ሰዓረ ወድጋይም ምስ ዛይድ ጓልባጽዕ ወግዓዊ ዝምድና ክገብሩ ዕድል ኣይረኸቡን ምስቲ ኩነታት ብምዝማድ ማለት እዩ እንተኾነ ወላ እኳ ስራሕ ተጋዳላይ ናብራ ተጋዳላይ ውግእ ኩናት ቃልሲ ጥራይ እንተነበረ ናይ ዝምድና ኩነታት ተወንፂፉ ዝዕጾ ጉዳይ ነበረን ግና ብተዛማዲ ኣብ ናይ ሰላም ሃዋህው ክዕመም ዝኽእል ጉዳዩ እንተኾነ ኣብ ግዜ ኩናት ዝበዝሖ ተጋደልቲ ብጾቶም እናተሰውኡ ዝምድና ከምስርቱ ዘይብህግዎ ነበሩ ግና እቲ መስርሕ ግድን ክትሓልፎ ዝግባእ ስለ ዝነበረ ጉዳይ ዝምድናን መርዓን ኣቃሊልካ ዝረአ ኣይነበረን ሰውራ ኤርትራ ክቐጽል እንተኾይኑ ምንጪ ሰብኣዊ ዓቕሚ እውን ኣብ ግምት ከኣቱ ዝነበሩ ጉዳይ ስለ ዝኾነ እቲ ምንታይ ቀጻልነት ሰውራን ወለዶን ዘውሕስ መስርሕ ስለ ዝነበረ በዚ መሰረት በተመጣጣኒ ምቹእ ኩነታት ተፈጢሩ ኣብ ዝተባህለሉ ገለ ብጾት ዝምድና ከምስርቱ በቂዖም ነበሩ ኣብቲ ግዜቲ ተጋደልቲ ሰዓረ ጋይም ወድጋይምን ዛይድ ስዒድ ዚዙን ድማ ካብቶም ብዙሓት ብጾት ውሕዳት ዕድል ረኺቦም ክዛመዱ ካብ ዝኽኣሉ ብጾት ኮኑ እዚ ድሕርና ደው ዝተደምሰሰሉ ኣብ ድሮ ስርሒት ፈንቅል ነበረ ኣብ ደጀን ጉቡዕ ዕረፍትን ሕጽኖትን መሳሕለፉ ኣሻቦም ናብ ትስዕብ ዝነበረ ኩነታት ክቐንዑ ግድን ናይቲ እዋነቲ መድረኽ ነበረ እዚ ሕጂ መርዓውቲ ሸበት ተኸዲኖም ጎርጉስም ዝዘናግዕሉ ከም ዊንቶኦም መዘከርታ መርዓኦም ኣብ ዝተፈላለየ መናፈሻታት ስእሊ ክወስዱን ኣብ ዝተዓደሞ ገዛ እናኸዱ ደርሆን ካልእ እንግዶትን ክካፈሉ ሳላ ናጽነት ዝተረኸበ ምዃኑ ክዝንጋዕ ይብሉን ኣብ ሜዳ ኤርትራ ዝነበረ ዝምድና ግን ከም ግዚኡ ዝተዛመዱ ተጋደልቲ ንስለ ሓርነት ክስውኡን ብዓረር ጸላኢ ክስንኩሉን ወይ እውን ክሳብታ ዝተረፈት ህይወቶም ንስለ ናጽነት ኣብ ነብሶም ስኩጆ ተሰኪሞም
ኣብ ግዜ ቁሪና ተሰቀዩ ከሕልፍዎ ዝተበጀው ሓርበኛታት እዮም። እቲ ገታእ ዘይነበሮ ህዝባዊ ሰራዊት ነቲ ድሒሩ መንህብ ወይ መኽፈቲ መላእ ሓርነት ኤርትራ ዝኾነ ስርሒት ፈንቀል ጀመሮም። እዞም መዛምቲ ሃገር ዝተመርዓወቶም ተጋደልቲ ካብ ኮኑ ዚዙ ጓልባፅዕን ሰዓረ ወዲ ጋይምን ድማ ምስ ካልኦት ብጾቶም ናብ ዘስርሒት ክሳተፉ ግቦኦም ከበርክቱ ግድን ኮነ። ብዙሓት ተጋደልቲ ናብ ስርሒት ክውሕዙ ጀመሩ። ድሕሪ ሓያል ርብርብ ከዓ እዚ ስርሒት ብዘገርም ዓወት ብላዕለዋይ ኢድ ናይ ህዝባዊ ሰራዊት ተዛዘመ። ወደባዊት ከተማ ባፅዕ ድማ ሓንሳብና ሓዋሩን ሓራ ኾነት። ጓልባፅዕ ቃልሳየ ኣኽለኒ ንስድራይ ኣብ ውሽጢ ባፅዕ ሓንሳብ እኳ ሪአዮም ክምለስ ከይበለት ምስ ብጾታ ቃልሳ ቀጸለት። ናህሪ ገስካስ ህዝባዊ ሰራዊት ፈጺሙ ዝገትኦ ኣይረኸበን። ዓወት ቀያሕቲ ኸፊልካ ይዝርከብ። ኣብዚ ናይ ሓርነት ኩናት ዝተበጀው ቀያሕቲ ንቡር ህይወት ዘይፈተኑ ጸባልን መንእሰያት ውሕዳት ኣይነበሩን። የግዳስ ኣብ ዕላማኦም በጀ ሓርነት ወደባዊት ከተማ ምጽዋዕ ሓሊፉ። ኣብዚ ፈንቅል ዝተሰመየ ስርሒት ኣነ ኸሓልፍ ንስኻ ጽናሕ፣ ኣነ ኽጸምእ ንስኻ ርወ፣ ኣነ ኽጠሚ ንስኻ ብላዕ እናተባሃሉ መምሃራን ናይ ኣስሓኮ ብጻይነትን ተወፋይነትን ብምዃን ናይ ቃልሲ ግዚኦም ዘወፈይዎ ብዙሓት እዮም። ዛጊትውን እዞም ደቂ ሓንቲ መስርዕ ዝኾኑ ብጾት ተጋደልትን መቓብርትን ሰዓረን ዛይድን ካብ መስዋዕትን ማህረምትን ናጻ ነበሩ። ምናልባት ግድዕ ዕድሎም ጸቢቑ ኮይኑ ክሳብ ሕጅስ ደሓን ኣለዉ። ወትሩ ሰዓረ ጋይም ንመስርዑ ከም ሰቡ የዋግእን ይዋጋእን ነበረ። ጓልባፅዕ ድማ ኣብታ መስርዕ ክንሳ ከም ኣጋር ሓኪም ኮይና ኣብቲ ዝነበረ ዓውደ ኹናት ብልዑል ወኒ ትደራገም ነበረት። ስርሒት ፈንቅል ኣብ ኣጋሙ ውድኡ ግና ዛይድ ዘይነብሳ ተሰኪማ ከም ዝነበረት ክፍለጥ ስለ ዝጀመረ ካብ ተዋጋእ ሰራዊት ናብ ደጀን ከም እትሰሓብ ተገብረ። ዛይድ ነፍሰ ጾር ምዃና ብዝኾነ ኣጋጣሚ ምስ ተፈልጠ ዋላ እኳ ካብቶም ብጾታ ኣይፍለይን እንተበለት ከይፈተወት ናብ ደጀን ከም ትቐንዕ ተገብረ። ወዲ ጋይምን ብጾትን ድማ እቲ ጉዕዞ ናይ ናጽነት ኣብ መዕለቢኡ ከብጽሑ ወፍሮም ናብ ግንባር ጊንዳዕ ኮነ። ወደባፅዕ ዋላ እኳ ሓራ ወፅያ እንተነበረት ደብዳብ ነፈርቲ ጸላእ ግና ቀጻለ ነበረ። ጓልባፅዕ ዋላ እኳ ኣብቲ ሰዓበ ጥምጥም ብኣካል ክትሳተፍ ዕድል እንተዘይረኸበት ነቲ ኣብ ግንባር ጊንዳዕን ደቂ ኣምሓራን ዝነበረ ኩነታት ግና ብቐረባ ትከታተሎ ነበረት። ርክቦም ሰዓረ ወዲ ጋይም ድማ ብደብዳበ ማለት ሰታሪት ኮነ። ኣሃዱ ናይ ወዲ ጋይም ኣብቲ ናይ መወዳእታ መድረኽ ኣብ ግንባር ጊንዳዕ ኣስኪራ ነበረት። ሰዓረ ጋይም ትጽቢቱ ምስታ ዝፈትዋ ብጽይቱን መጋርልቱን ምስ ዝውለድ ህፃንን ኣብ መላእ ሓርነትን ናጽነትን ክኸውን ተስፋ ኣሕዲሩሎ። ጓልባፅዕ ኣብ ውሕስ ደጀን ክትሓርስ 3 ወርሒ ጥራዩ ተሪፍዋ ዘሎ። ናብ ብጻይ ጋይም ድማ ብስራት ናይ ሓርነት ባፅዕን ብዛዕባቲ ኣብ ከርሳ ዝነበረ ወዲ ዲጓል ክውለት ትጽበየ ዝነበረት ህፃን ከምዚ ክትብል እታ ናይ መወዳእታ ደብዳቤ ቅድሚ ናጽነት ዝሰደደትሉ ነበረት። ናብ ዝኸበርካ ብጻይ ሰዓረ ጋይም ወዲ ጋይም ኣብ ለካቲት ባፅዕ ሓራ ኮይና እዚ እቲ ነዊሕን መሪርን ቃልሲ ኣብ ምዝዛም ምብጽሑ እዩ ዘርእየካ። ኣሃዱና ኸመይ ኣለዉ? ኣጆኻ ወዲ ጋይም ዓወትና ናይ ግድን እዩ። ኣሃዱና ነዚ ዓወት ኣብ ግንባር ጊንዳዕ ክደግሞ ምዃነ ጥርጥር የብለይን። ፀሓይና ክሳብ መሊኣ ትበርቕ ኣብ ጎንኹም ዘይምህላዊ ይቅር ይብለኒ። እዚኣ ናይ መወዳእታ ደብዳቤ እያ። ብዝኾነ ሓድሽ ኩነታት እንተዘይተፈጢሩ ካብ ዘለኹ ወደጀን ናብታ ተወሊደ ዝዓበ ኩላ ባፅዕ ክወርድ ወዲአ የለኹ። ምኽንያቱ እቲ ንወልዶ ህፃን ኣብ ሓራ መሬት ኣብቲ ደምና ዝኸስከስናሉ ኾንከ ሕረስዮ ዝብል መንፈስ ይመፀኒ ስለ ዘሎ ደጊም ዕምር መግዛእቲ የበቅዕ ስለ ዘሎ ውልድና ኣብ ሓራ መሬት ባፅዕ ከቐበሎ ወሲና ስለ ዘለኹ ድሕሪ ቁርብ ግዜ ናብ ባፅዕ ነቒለ ኣለኹ። እቲ ቆልዓ መኒድና ክንጽውዖ ንዝብል ድማ
اتحريا نباخا قديفي اللهم عوت نحفاش كاب بتصيتخا زايد سعيد إلت 14 ورحا مشتا شحنت شعت 109 إذني زايد قال باطع دبدابة اتقد من باطع مورادا سردتو ناي مودات دبدابة نبرام ناي مودات انتخينو من البات ود قايم نباطع دوي ورد يقون ويون من البات ناتنت إيرترا ركبو أبتاست ولدت لا ودبايت كتما باطع يرخب يخانو وي ملا حرنت كوينو أبسمرا ملسنا يتاسردتا دبدابة دما إنهت دحر حدا ورحي أبيلو بخمزي دبخ بلتا زخبركي بتصيتي زايد سعيد غزي سلا زي رخبكو نعاخ زي تبقع حصار دبدابه ابتا افاف مدرخ كويني يتصحفلك زلخو انا خونا احدنا بطعم نافقنا كلنا بصوتون بزح سلام يبلخلو بزخونه جن اتنباطع كوردي زبلكي حساب ادلي خويني تسمعنا مخنياتو صلاي دبداب نفرت غنا يقارص انزلو زيزو قريبنا إناكو إذا سماي عريقو زلو وطار مدرخ حنساب نحوارن كم زي نبرا خمس خون رقص أنياي أبس مرخن رخي بيزدلي بزعبات هتس عندما سمكو تقالو فقد كابهاب كني ودن تخينو فرقال سسعره قال تخينا دما فرسورا سعرخ تبهالي زدلي كوم انت زي كوينو ودي يخون قال بزي قدس ناس انت سعره بليو تشاو بسلام يرخبنا عوت نحفاش بتصاي سعر قايم ود قايم على 14 ورح الشدشته شحنت شعت 109 ازي اون ناي مودات دبدابه سعر قايم ود قايم نبرت حزباو سراويت بكل جنبارات متقعتي بمفات دارقا نسمرا كبيبوالو بوغن جنبار جندع غزي زي هبن زي لاون متقعتي بمقبار لعلاين تحتين دنقلو تقطعطيرو ناوغن نفاسي تكسكس نبرام بوغن جنبار دك امحار دما اسمران محاز برتع وق نبرام زايد قال باصع دحرتا استقبلت دبدابه دحر ورحي ناب كتما باصع قنعت بصحت ورح خوينا اتي ام منفسا زربشا زنبر حساب كتفصم نابزا حركه تمامصت نتا ناي ود قايم ناي مጨረሻ دبدابه دما دغاغيما كتنببا توعل نبرت إرترا ملي أخد حرر أما صايت حارة إرترا حبيرم مستزولد قلعة ناتنت كعبيوو تسفوتي نبرت ولا حدا خاباتهم جنا رقص أنيا خينو نايزمت ناتنت إرترا كري إلو رقص أنيا زخونا أي نبران كل تجارلاي عب تسفات رايوز نبرام زخونا تقالا سايون كم أو رقص أنيا خينو كسوات رايزبلن تزي خينو نحرنتن ناتنتن إرترا نتزمت ولدو كستماقرو حفاش مستروت رخيبو نحوارو ناتأخينو كنبر مسوات قفر رقص أنيان دلوون ترين برام نفسو كفوم كوتاس بحبارا كلهم تقالستي بيوات كسرو ناتنت كريو زي من نيو ايكونن اتحانتي زفلت واغن ناتنت كم زخون تراح رقص أنياتات نبرو ودقايم نتاني متقرشتا دبدابه بتصيتو دقاقيمو كنببا عدلا يرخبن حنساب مسنببا أبتا أمنوسو تقرويلا حيزاتو زنبرت كامتشا بياماني وغنيو أمبيروا زنبرام حنساب ترحيو كنببا عدل رخيبو زنبرام غزي أبز رخبالو دقيمو دقاقيمو كنببا أب كامتشو بتنقاق أمبيروا لهم انتخونا جينا كساب زتصقب كنببا عدل كيرخبه بدم كحصبن اتا ورقتن كامچون بحنساب دم كتلقيهن جمرا ابكينات طيطلايو افلب رخيبو اوروماي بافلبو زاتو طيط كسرر كنبر ناصنت كري اي فقدتلون سعر قايم ود قايم تسويو بجغننت اب جنبار جندا ابروسن عود خوينات تسويو بقى أعرفو نحوارو ما بقى ناصنت كوينو
نسل حرنت حليفو انقع نزاي سمعت بصيت زايد انتخنا ولا قا ناصنت قريبون تنبره بنصارو ابز غزيزي اب علته مسواتي ودغايم حرس زايد قلبات عكونه صبو قلعه دما بصبو تغلاغلت زحغسيم تغرليت زايد قال سلستبكرت سما كم وينتانيتي حربنيا مغادلتان مزامتان زخونه سعر غايم ودغايم فرسورا سعر كتبل اوصاتلا مسواتنا ودغايم غنا فصيما اي سمعتن بزخونه اذا قال جغنا قلعه بصبو كتحقق جمرت ناي بحقي نعا ازبق اسميا حساس نبرت او ناي بحقي فرسورا 24 ميازيا شحنت شعاتم 91 كنا ابزي كالزس دمم اقاطامي تخسيتو فرسورا 6 ورحي غيرا نبرت بصيت زايد حمام دحر سلا زي نبران كم تغراليت مطنون بزح كوف كتبل زيت مرصو سلا زنبرتن نابدل لا يختنقسقس تخل نبرت بمنقد ودب داغماي نباهدو اكتملس دليت احديرا نبرت انت خونه ناصنت ايرترا ناي معلتات حتو وي ناي موداتا قلع طراح تريفو سلازنبره حلفتا امت ولادا طراي كتغبر ادلاي اب زخونلو كتصواع مخانان ابت زنبرتو دجن كتصنحن كا تحبيروا نبره زيسو مسكالوت بوصاتا اب حده وحسيس تباهله معسكر صلاي زنبريا تحقيفا زنبرت انت خونه ات معسكر ناي حيل بحري صلاي سلازنبره ولا قا وحسن تنبره صلاي ناي نفرت دبداب يقبر سلازنبره او وحس ناي تحت مريت اندر جراوند يا تعقيبا زنبرت حدا نغوغنا حدا حما اقاطامي تخستم اتا اقاطامي وسبي نيرو اتو خنا دما باذن خنا كتسمعو اسقق نبره زايد كتر حرور سلازنبره سلامي زلو بمبال كابتا اندر ننفس محصب زخون كابتي ابدغه بوتمول او ماي كتمص بزوصت كاب نفاريت بزتوروره بومبا ودقت اتزغرم دما كابت كله زحلفه دبداب نفرتي اتا ناي موداتا بسرعه درك اباط استدربيت ناي قبيصه تسفا ناي موداتا نزايد زهرمت بومبا نبرت صحف تودي ويس عدل افي تفيت مطم صلاين تزخون محشا نيرو جنا كل مسواتيو زايد وانت سوات امو دما معلتنا صنت ايرترا حتى معلتا طراي تريفو ابز نبر لهمت فرسورا ترخيباتلو ابز نبرت ساعات ازي انتي كنبلو نخل ابز مت ورحي كدا نمرت ل 24 ورحه مشش حنت شعات 291 معلتنا صنت ايرترا يخون يقداس عمر حصيرام اتزغرم قدم حدا معلتي وي قدم مستوسنه ساعات ناصنت ايرترا استسوو بصوتون وحدات يكونن قلن بحدقا مكينا قلن دما بترف مرف فنجي ناي صلاي مسواتنا زايد جن مرير نيرو مخنياتو هصان قديفا مسوا كياكل فرسورا قال سوق بمنبراون راسيني غبرو ولا قافر بركا فرسوران ترقبت فرنا صنت كترن كتقادسن اكالتن اتزدنص دما ازون بصوت حد مسواتم كيفلطو نتا ناي مودة تدبدب نبيبهم مسواميو اتزيادا زغرمن زمررن قدمن دحرن كوينم تسويام اما خا افتواغواغو كوغح مسقربه اتم نزس سمعن زرأيون مقالست بصوتم كل ነገር አርሞማም زايد نتاخم مصحف قدوس نغون مشتن سلنا يودغايم لقيبا تنببا زنبرت ناي مጨረሽታ ددابه سفرا ابتر اسفر سورا سلازنبرت بقليلو كتركب كالت نايتي مسواتو زي فلطت سو بعل بيتان مقالستان دما اب كامچو بدم تحطيبا بقبو تعقيبا نبرت نسون مسوات بصيت واي فلطن حدحد ناي صنعتن جግነትን دبدابه كنببن كلو زرمميو زغرم دما بصوتم كيترفو نايزون بصوت مسواتي حلف زبليو كبلو يمسكرو نبرو اتقال سنويح نيرو مرت دما
بتمساسالي كبيريو أبتناي قالسي روبا استسلفو بزحات يوم أمود أتازبصحو دما وحدات كونو درو ጸላኢ ካብ መሬት ኤርትራ ተጸራሪጉ ምውጻእ ጀሚሩ ኣሎ ብጾት ነቲ ብደም ጠልቂው ዝጸገበ ንኸተንብቦ ዝጽግም ደብዳበን ነቲ ዚዙ ጋልባጽዕ ኣብ ትሕቲ ትርኣስ ፍረ ሰላም ብሽጎማኑ ኣንቢራ ገዲፋቶ ዘይተመልሰት ደብዳበን ኣነጻጸርዎ እናወዳደሩ ብምንባብ ድማ ንፍረ ሰላም ነታ ቆልዓ ሓድሪ እናዘሩ ተቐባቢሎም ብመስርዖም ይሓቕፍዋን ገሊኦም ውን ንላዕሊ ገጾም ከባቢሎም عوت نحفاش فرا صورة النابلو ممليسوم نلعل قصهم يوصوا نبرو بزعبا مقالستوم الناس تنتنو عوت نحفاش النابلو دكاكمو زل ألما زخرن سمعتاتنا بمن بالدما مليسوم دكاكيموم عوت نحفاش زبلنا جرحو كبرون موقسن نسواتنا لهم نتافرا صورة استسميت هزان بمسرعهم حدرا وسيدهم كعبيوا مخانهم قالي أطولا نبرو قاليهم دما بات مستنكر زخوانا مسواتنا تحبانو كم زبالو فرا صورة فرا قالسيخي فرا صورة فرا ناتنت فرا سلاميخي قال جوغانو بتصوت النابلون نزل ألم كم بلين عينهم ككناخنوا مخانهم حدر سماعتات كيرسعو كم تمثال اتاقينا قدام عمت لدتا زي خبرت هاقرهم حاسيبهم أبز بتصح كبتصحوان عمت دما مثل دت هاجرهم كتصنبلوان كذكروان مخانهم يمحلو نبرو قاليهم بتمساسال قالنا أتو حدر ولد داخت ورس إنها تتسفو يعب خفر صورة إنا بلو يسرى سروان نبرو نابتا أبتما عسكر زنبرد كخوب زنبرا بانديرا هزباو جنبار إنا قامتو دما أبتسفان رأن اتحدث إرترا تشميمام نبرو كيناتن ورا كيناتن أبكعو أمتعي بز استخفلا مسواتي حدثت ولدتات إيرتراك أسينهم كنبرو تتبيت أحديرهم نبرو معالتنا تنات إيرترا دما 24 قنبوت شحنت شعاتهم 291 كونان عوت نحفاش